مختصر من الفاظ تلاوت مس دعان التماس اللہ کریم ننے ان میں تمام امت مسلم ملکانی توفیق نصیب فرمائے. داکن اللہ تعالیٰ تینا نبی محمد رسول اللہ اس عجیب و انداز چٹ کر خطاب فرما فک. اور دا خطابن کر اصل مراد و مقصد کرے مسلمانت اللہ کریم تنبیہ اور خبردار کے کہ نم مسلمان کر تینا دوست اور دشمن کر درست کبو. وہ نہ کر لباس نظر بچپا بکونے لباس ارا لباس چکر مرے. وہ نہ کر گفتار ورپا بکو ارا گفتار چیت کک. اصل بنیاد چکر وہ نہ تاریخ اربو کی وہ کردار ارمو کرینے. اسلام کر تاریخ نتیٹی کرے مسلمان اور فائدار فینے یا مسلمان یہاں تک نقصان ارفینے. اللہ کریم فرماوے مسلمانک شاید کرنم تینا دوست اور دشمن کر تمپرو رے اور انو واقعاً کرے مسلمان تینا دوست دشمن کر تپک. مسلمان خبر تم پک دا کنا اور کنا اسلام اور مسلمان نہ کر دوست یا کر دشمن ہے. انت وجان دا وجان کہ مسلمان اللہ نہ کرے ارا فرمان ارے ارا دشمن نہ کرے نشاندہی اللہ کرے نے او اللہ نہ فرمانے اور او دشمن کر مسلمان بے ہوش کرے نے. دوستا خیال کرے انہوں نے تقریر کر تمام زندگی نے تقریر مہم و تقریر سے وجانتے کہ انو پورا مسلمانت زین کر منتشر اور حیرانی نتیٹین ارا خاخر اس کی دنیا نتیٹی لگانے اور شروع ارے امو خاخر نوجان امو جنگ نوجان کر ہر مسلمان زین کر منتشر ہر مسلمان زین کر حیرانے کہ دار نتیجانت پیشم مروئے. تو انشاءاللہ اگر وقت مس کر نما خیال انانگ مس اگر نم غور و فکرت خفتو رے نما تمام زین تکر خدشاتک مچ مر مریرا نما زین اسی طرف کر کائے اور وقت اس نمازین اسی طرف اینا گڑ نمے کر دا خدشات اور دا حالات کر ذہنی اور نمے نقصان کرتے پس نمازین منتشر کا پس اللہ فرماوی کہ کرے امو دشمن کرے کہ اللہ نام نشانت کرے نو ٹکرے او دشمن ولن ترضا انکل یہود ولن نصارا. اچو دور سے غیرتن اچو زمانس کر یہود و نصاراک نما مسلمانت دوست مننگ کپس ارا وقت مرے رو دوستاک اموخت مرے رکھے کہ او مسلمان حکمران اور مسلمان لکھٹی کرتو کی لعنت تشاغے تینا غلام جوڑے فتا اران کی دریت داون پدٹ مرے ہمو وقت گڑنین راضی مرے وم راضی مرے کرا وقت اس کا کہ وہ مقصد مرے مقصد تک پورا مس کرے انا تو کی لعنت نہ لکھٹی نہیں کرے نہ لکھ کاٹ کے. مگر اللہ کریم پائک ارا گڑاس کی نما دشمن خواہ مرے وہ مفک امو مرے کہ نما مسلمانت دوست خواہ امو مرے کہ اللہ رنگ کرے دانت ایٹی کرے دشمن نہ کر بادشاہی تصرف کر چلیں پک
ارا گلاس کے مریک دس وہ نہ رٹ کر مریک وہ نہ فیصلہ انو نرے دنیا نہ نظام انا وڑ کر جوڑ کرے نے کہ دا گڑاک برے رہا. اللہ کریم ہر وقت اس کردہ کائنات جوڑ کرے کائنات نتیجی کر مختلف مخلوق جوڑ کرے دا مختلف نہ مخلوق برقراری کی دا دنیا چی ارا وقت اس کا سلیرہ اللہ کریم بہترین مخلوق انسان ودی کرے. انسان نی دنیا چی اریس تمام زیرونگ مخلوق دنیا چریر کائنات نہ تیچی اریر نا وجان کی نی دنیا چریس. دوستا خیال اچھ خفتو رہے اور اللہ کریم انسان نہ برقراری کہ انسان دنیا چرا وقت اس کا سلیق برقرار مرک وورکن اللہ کریم مسلمان تی ودی کرے تا اے وقت اس کے دنیا نہ تیچی کر مسلمان رے دنیا برقرار تین حالت کر سلو کرے اللہ نے نظام برقرار تین حالت سلو کر زمین آسمان استارک تمام کائنات برقرار سلو کند و جان کہ مسلمان تجیت موجود ہے. اللہ مسلمان نے برقراری کی کہ مسلمان ارا وقت اس کا دنیا چ سلیق ارا وقت اس کا مسلمان برقرار چین و سکون اٹھ کر زندگی کی. اللہ کریم امو مسلمان نے برقراری کی اسلام ودی کرے کہ مسلمان اگر نی برقراری خواست نا برقراری اللہ کریم اسلام تتخان تو اسلام ارے نی مسلمان اریس مسلمان ارے نی انسان اریس انسان ارے کائنات اور اللہ نے نظام کر ارے اور اللہ کریم اسلام نہ برقراری کن اسلام نہ موجودگی اور حفاظت نہ خاطر کن اللہ کریم ارا کارخانہ کر دنیا نہ تیٹی خلق نمکہ دا کارخانہ دے بنی رہی کہ بندہ کارخانہ خلیرہ پیدا اسرائیل نہ کارخانہ دا پاکستان نہ کارخانہ دا افغانستان نہ کارخانہ دا یخ نہ کارخانہ دا نوشابہ نہ کارخانہ اللہ ارا کہ مچ مخلوق ہر مخلوق تین پنا ایسے کارخانہ کر برقرار کر اللہ تینا پنا ارا کارخانہ کر جوڑ کر دا ارا کارخانہ روی زمین چلے دا کرا خدا نے پنا چل تا اے وقت اس کی دنیا نہ تیٹی دا ارا کارخانہ کر موجود ہو اسلام دنیا چ موجود ہے اسلام ختم مفق تا اے وقت اس کا کہ اسلام موجود ہے مسلمان موجود ہے مسلمان کسس ختم کرنے کا پاک اور تا اے وقت اس کا مسلمان موجود ہے انسان موجود ہے انسان ختم مفق اے وقت اس کے روی زمین تیٹی کرے انسان رے انسان وجان کرے کائناتم کرتے نہ حالت برقرار سلو کرے دے دانگن ٹکے تک دانگن کی لیں گے اور آسمان زمین برقرار تین حالت کر سلو کر سارک تین حالت کر سلو کر ہاں دنیا نہ تیٹی کرے مختلف حالات برک مشکل ترین حالت دنیا نہ تیٹی برک لیکن دا مشکل ترین حالات تو جان کرے اسلام نہ نظام ختم مفق مسلمان نہ کر رشتہ ختم مفق اللہ نہ کرے نظام کی انسانیت کی ودی کر دا نظام ختم مفق دا مچ برقرار تین حالت سلوک اگر ختم مروز کرے نم ہم ہو وقت دور و زمانہ کر یاد کبو نوح نجی اللہ نہ کر دور وقت و زمانہ یاد کبو نوح نجی اللہ نہ دور و زمانہ اللہ کریم تمام انسانیتنا ختم مس کرے روح زمین نہ مخلوق ختم مس اور خالی کرے چل و خرد سلیس تری تو دوستک دالو تمام انسانیت مخلوقک دا مچنار لیکن آسمان و زمین برقرارس خالی وہ تیٹی کرے چل و خردس کرے مسلمان سلیس
مگر امو مسلمان توجان کرے تنو اس کے اسلام برقرار سلو کرے ریفق اگر ختم مروز تو مختم اسلام ختم مسک وہ کم بات کرے یاد کبو ہمو دور و زمانہ کر فرعون کرے تمام بنی اسرائیلی تا چنات کر مات تڑے کا اور عزت کر اللہ کا پورا روی زمین نتیجی اس انقلاب اس کر خون نیس لیکن دا انقلاب خونی گا بس لیکن زمین برقرار مسلمان کر برقرار اسلام برقرار تین جاگا کر سلوکس اور امو وقت یاد کرو کہ مدینہ منورہ تیٹی امدنو حالت تس بس کرے امو صحابی نابینا کر پیش تما کوچن تیٹی نت تخاک کر لاش سگا و نت تخینگ مسکا اچو دنو خیابان اس جاگس خالی اللہ کی لاش سے خالی مروس نت کر زمین تخینگ مروس لاش تخینگ مسکا کہیں ہزار ہا کرے پرد نشین کا خاتونت کر پرد دری کر مس لیکن اسلام تین حالت سلوک او کم بعد کر حجاج یوسف ندور زمانہ حالت یاد کبو کہ اسے لگ کو 20,000 بندہ کرے خالی وہ نہ سلطنت بادشاہی نہ تیٹی وہ نہ ظلم نہ وجان کرے 1,20,000 بندہ کرے زیر قتل کر مس لیکن اسلام برقرار مسلمان تین حالت کر سلو او گندان کرے اسکندر اعظم نہ دور و زمانہ کہ مشرق نلیس تھا مغرب اس کا آدھو پیمان کرے اس کے کنا ولی تا اے وقت اس کا کر سینہ اس کا دتتے چکر انتنے مسلمان تا اور مخلوق انسان تا ای جنگ کر بس کا پرا لیکن امو حالت تم بس تدے اسلام برقرار امو دور زمانے تا تاریت یاد کبو کہ مسلمانت اور انسان نہ کرے سران مینار جوڑ کرے دا خندہ دا کشت و خون کرے مس مگر اسلام برقرار اور وہ دور زمانے یاد کبو کہ ہند نلیس کر لاہور اس کا اچو دنو درخت اس خالی اللہ کو وہ کاٹمائے کر اس مسلمان اور عالم اس کر درنجوک مفروس اچو مسجد اس خالی اللہ کو اور محراب نتیٹی کر امام درنجوک مفروس لیکن حالت بس تدے اسلام برقرار سلوک اور وہ دور زمانہ یاد کھو افغانستان نتیٹی کر جوک بربار کر دانوا مجھت یاد ہے بریک دیتر نہ جو برباک برتاو کر حالت بس تدے اسلام انوس کریف مسلمان کنوس کا برقرار رف زمین و آسمان برقرار رف اور داس ہم کر فلسطین نتیجی ارا حالت کر شروع ارے ارا خون و خراب کر شروع ارے لیکن اسلام چنجا غسلو کرے ارا خاخر اس کے داسا لگو کرے ایران ملک نہ درمیان چن دا خاخر مسلمان حیران کریں مسلمانت زین منتشر کریں مسلمانک تین زین چھپار خدا تا مونیت حالت مروے امر کر مروے مگر دا خاخرم کرے دنکہ مون نہ خاخک بسر لگار دا خاخرم کرے آخر خاموش مرے دا خاخر نوجان کر اسلام چھ نقصان بفک مسلمان نہ کرے جمع غفیر نتیٹی نقصان بفک انت وجان دوستاک کہ اللہ نہ امو ارا کارخانہ دس کا موجود ہے تا اے وقت اس کا اللہ نہ کارخانہ موجود ہے دا کارخانہ مال جوڑ کے دا مال تجارت دنیا نہ کونا گئے کھائک سر مرے اور دا کارخانہ نمونی کر کسس داس کن تلین کتن مگر دا کارخانہ ارا کارخانہ کو دار تم کا کارخانہ تکرے دار تم کا مشن تکرے اللہ کریم دار تم کا کارخانہ تکرے مسلمان تا دوٹی تسونے مسلمانک دا کارخانہ تا چلے فوکک نمورے
اسٹ کرے ارا کارخانے جہاد نہ کارخانے او امو مشن کر مجاہد جوڑ کے اور مجاہد دنیا نہ تیٹی کر کون کار تے وقت کرے جہاد دنیا چ موجود ارے مجاہد برحق دنیا چ موجود ارے اسلام موجود ارے مسلمان موجود ارے انسان برقرار ارے کائناتم برقرار ارے نہ دے شور کھنیک نہ توبے شور کھنیک نہ زمین شور کھنیک نہ آسمان شور کھنیک مگر اللہ کریم دا کارخانہ تیٹی شرط دکھانے مسک قسمت دا کارخانہ کر چلیں گے اس دور زمانس ہمو مرے کہ دا کارخانہ کرے اعلیٰ مال پیشن کے جدید و بہترین مال پیشن کے اور دا ارار کھار کرے دا مال کرے پورا تجارت مرے پورا بخا چلنگ مرے رہا تو دا نے مقابلے کسس کرنے کا پک اگر دا کارخانہ تیچی کر محنت مسلمان کرتا ہو دا کارخانہ کرے کمزور مال پیشن کرے دا کمزور مال مونی تجارت مفق تجارت متو تھاس کے دار تم کا کارخانہ کرا کمزور مرے رہا کمزور کے مصور اسلام کمزور مرے اسلام کمزور مس مسلمان کمزور مرے مسلمان کمزور مس اللہ کریم انسانیت نتیجی کمزوری سے پورا نظام چن کمزوری کرے برے اور دوستاک آمو ارتم کا کارخانہ کرے اسٹ جہاد نہ کارخانہ ان میں پاریش دالو علم نہ کارخانہ جہاد نہ کارخانہ مجاہد پیشن کے اور علم نہ کارخانہ علماء پیشن کے مگر انو ہمو دور بسل دوستاک کنما مسلمانت توبہ دور بسل کہ مسلمانک دا وقت کر توبہ کرے دا وقت نما مسلمانت توجہ خدا نہ طرف کر مرے وجہ انت وجہ دالک دا ارتم کا کارخانہ کرے اللہ نہ دا ارتم کا ضعیف چلیں گے دا ارتم کا کارخانک مون نہ دور نتیجی مجاہد اور علماء پیشن کرے را اندنو پیشن کر دن کی صلاح الدین ایوبی اس عمر بن عبدالعزیز اس اور شیخ الہند اس حسین احمد مدنی اس انور شاہ کشمیری اس مفتی زرولی خان دونوں علماء کر پیشن کرے را اور دونوں مجاہد پیشن کرے را لیکن دا سا کارخانہ کر ضعیف مسن کارخانے تے کر محنت مفق اگر مجاہد کرے امو جہان نہ کارخانہ نتیجی کاریم کیک لیکن تینا مقصد اٹکیک مقصد تکر مالے مقصد تکر تجارت تے امو مجاہد تینا اقتدار مست تینا منصب مست امو مجاہد نہ کر تول کروس تکر پنجا کیلیو بس سکا یا کرے سی کیلیون وزن مس سکا انتے خالی اڈا کو سلک سلیس سو اللہ محنت تو تینا ممشن کاٹو مائے کرے کا لس ماشاءاللہ ہر مجاہد تول کیس کرے 200 کیلیون دیخ کم برے وہ تا خالی ارا کی خادم کرے کو تران تیٹی خدمت کے را امو خادمت مزوری نیو امو تا ذر جمع کیس پورا فلسطین نتیجی غربا و مسکین اس کر سریپا خالی و خادمتا امو تنخواہ و ذر کر جمع کس خادم نکدا اندازہ مرک رور جنہ آرہ اندازہ مرک مال تجارت تورس سخت منو دا جاغت ورس گوڑا اسی بندر اس کر دا کارخانہ نتیجی تینا مقصد دا اندازہ کر چلے فک گوڑا اون وجان دا کارخانہ مونی کا ایک نم پاو دا کارخانہ نتیجی قوت اس ودی مرک تو دا کارخانہ کرے انو کمزور دنیا نتیجی سلیس رٹمی کو کارخانہ علماء والا کارخانہ کی داتن علماء پیشتم مارا امام ابو حنیفہ امام مالک پیشتم مارا
دافت اختلاف مذہب نتیٹی مسئلہ نتیٹی اختلاف اس مسئلہ نتیٹی اناخ اختلاف کرے روی زمین و آسمان اس کا، لیکن دافت ذاتی و اختلاف اللہ. امام ابو حنیفہ سوچ کروس کہ امام شافعی ارموسس امام مالک ارموسس تھینا مسئلہ نتیٹی اختلاف سخت کرے رہا، پر ایک امام ابو حنیفہ پر کہ امام مالک ہمیں درجہ سر مسئلہ تمام زندگی تھی وہ درجہ سر کرنے کا پر مذہب مسائل تیٹی وروس دات دعوات نہیں پر زندگی بر دوار داتیں دنیتم کپس خدا تے دانت کفر فتوہ خلیر. لیکن اگر مخالف سوچ کرو سے امام ابو حنیفہ انت پاس امام شافعی نے باراٹ انت پاس امام مالک نے باراٹ بھائی وہ درجہ سے غیق وہ رسینگان امام ابو حنیفہ 100 سال رسینگ پر. اگر امام شافعی سوچ کروس امام مالک سوچ کروس کہ امام ابو حنیفہ نے بارہ اٹھنت پاس پا امام ابو حنیفہ کرو درجہ سر مسنے کی تمام زندگی سر بسوجود مرے وہ نتا مشن انداز سر مفا. ای وقت دا کارخانہ انہوں علماء پیشن کرے گا، شیخ الہند پیشن کرے گا، حسین احمد مدنی پیشن کرے گا. دس سے عالم سوچ کے سین بارہ اٹھنت پاس بھائی بلہ منحوس ہو دے وہ دے انتس بریک علماء دالو سن کست حسدن کر پین وہ توار مفک دا کارخانہ اللہ ننا دوٹی تسونے دا ہمو کارخانہ اقدار امام شافعی پیشتمانے، ابو حنیفہ پیشتمانے، حسین احمد مدنی پیشتمانے اور شیخ الہند پیشتمانے، انور شاہ کشمیری پیشتمانے، مفتی محمود پیشتمانے، دار مولانا فضل الرحمن پیشتمانے. وہ تا کردار تے ورنن اوفت محبت تو دوستی وننو نر نہ دوستاک انو نہ دو نہ علماء بغیر از دالو سے نہ فتوان خلنگن بغیر از دالو سے نہ کمین خلنگن تینے اسی اعلیٰ و بزرگ ولی اللہ سمجھک دالوت مچ کر دندتی کر بچک تینا زین انن بالا گوندک دالوت مچ کر انن گوندک کر پاس نیستو نابودو انا وجان کست حسدن وجان بغض کینن وجان آرام مشن اس کی اللہ کریم علومات تسن او مشنم کمزور ضعیف داس اور کفر نہ بلہ ہدف کرے نما انار تم کا مشن کو انو ارا خاکر کی ارار لگک ارا کشور لگک مقصد وف دوستاک دا یقین تھا رمی اول پاریٹ کہ مو یہ تا کنو بام پیش امر زندگی چی بنتن رہے دا ارا خاکر لگک دات تیٹی کر بلو مقصد کر انسان ترے یہود نصارات بلو کر مقصد دان تیٹی ارے وہ تینا مقصد نہ خاطر کن تینا مقصد نہ پوروی نہ خاطر کن کئی شار و کئی کشورتی کر نیست و نابود کے و خوش کرے کئی شار کو ویران مرے رو خوش دا ویران مرے کی تے انات ویرانی نے وجان تین مقصد کری سر مرے وہ. اور دوستا کرے داوفت مقصد ارا وقتن کرے داوفت اسنا درد ارا وقتن شروعی غزوہ بدر وقتان غزوہ بدر تیٹی رسول اللہ ارا شکست کر یہود نصارات تس ہمو زد و مدہ کرے ہمو بدلت ہنو اس کا خاخرم بارو تشتی ہے. غزوہ حنین جنگ حنین تیٹی ارا شکست رسول اللہ کر یہود نصارات تس امو خاخر تھانو اس کے یہود نصارات اشتی کرے دن کرے لگک کرے کہ ارا وقت نن مسلمان تنتین بدلے علین. غزوہ تبوک نتیٹی رسول اللہ ارا شکست یہود نصارات تس امو خاخر تھانو اس کو تستی لگک افت بلا ہدف بلا مقصد انتی مقصد انادی کرے کہ ننے ارا وقت کر انو موکس گیر برے کہ نن تینا امو تاریخی بدلے ایک بدر والنگا حنین والنگا تبوک والنگا ارا بدلے شکست نن کنگن کرے ہمو شکست نہ بدلے کرے ہرا وقت نن مسلمان تھے علین اور وہ انا ارا مشن فکرتی وفت کرے
اسرائیل اسے نت کر ایران تخو کے اور مقصد تکر قسم باللہ اللہ نہ ذات کر ایران مقصد تب اللہ کر نما پاکستان انو پورا دنیا نتیٹی کر ورس خدا نے نظام و خلقت نتیٹی ورس دا ایران مشن کرے انو انا ملک نتیٹی کر دس کنت موجود دا ایران مشن دس کنت ننے دا علمات صاحب کپو اندنو ولی اللہ و غوث و کتب انو مجاہد قربانی والا و کرے پاکستان نتیٹی موجود ارے انو ہمو مشن تین دعا نظریات اور تھینا محنت نظریات داسکن تا زندہ تورینے اور کفر امو مشن ورک کہ دا مشن کرسیغ دے زندو کے دا دے چلے فک کرے حرام مجاہد ارا عالم چلے فکتا وہ نہ ہدف بلا کر امو علماء کو ہمو مجاہدہ کو پھر وہ دے ہدف اس کرو اور دوستا کرے دا مشن کی اللہ کریم اور تم کا مشن تھی کرے اسے مشن مجاہدت دوٹی تسنے اسے مشن علماء دوٹی تسنے دا بلو محنت تسخوار اور تاریخ نمور بو کرے دا مشن تے کرے تاریخ اور بو کہ دا ایران مشن اخص محنت کرے نو حضرت کر ربی رضی اللہ تعالیٰ عنہ بن زیاد کر حارسی رضی اللہ تعالیٰ عنہ کر داس جلیل القدر صحابی سز رسول اللہ عنہ دا صحابی کرے جنگ نہ تیٹی انا خس کر محنت کرے کا انا خس کوشش کرے کا اندنو بہادر انسان اس کر دا صحابی اس کر دا جنگ نو جان کر بلو مال غنیمت اس کر بلو سرمایہ و دنیا اس کر دا مجاہدن دوٹی کرے بس حضرت رحیبی بن زیاد حارسی رضی اللہ تعالیٰ عنہ نہ کر غلام و تنس غلام سمیشہ یک جاس کر فروخ نامی کر غلامی تو تمیشہ یک جاس دا فروخ نامی غلام کرے حضرت کرے ربی انتن جفت کرے اندنو جہاد اس کرے کا اندنو کر محنت اس کرے کا کہ انسان حیران مس حضرت ربی رضی اللہ تعالیٰ عنہ ہر وقت اس کر خنا کہ دا فروخ کر کنا غلام عجیب و بہادری اس کے عجیب و جہاد اس کے حضرت ربی رضی اللہ تعالیٰ عنہ نبی نہ صحابی فروخ کر تابی اور غلام کرے دادی عرفے کر سے بلو مال استس کرنے لائے کر اس دا مال نہ کرنی دا مال عرف اور کنانے مان کرنی آزاد رے سنونی آزاد اس کر انت و جان کرنی اندنو بہادری و انسان سرس اندنو بہادری و کر محنت تس دامشن نکاٹ مائے کے سنو خدمت تس نی انجام تس نالائک انارے کرے دامال عرف نی کر آزاد رس حضرت فروخ علیہ الرحمہ دا مال عرفے بس مدینہ نشار نتیٹی تین کسی مکان اس بخاٹ عرفے مکانم بار کرے تین کندار کرے برام انتظام اس کرے مدینہ منور نتیٹی کر برام کرے اسد اس نمی امبار کرے حرم پاک نتیٹی نازندہ حرم پاک نہ خطیب کر بیان کرے کا حضرت فروخ رضی اللہ رحم اللہ تعالیٰ عنہ کرے خطیب نہ کرے بیان بنس جہاد نہ فضیلت بنس امو مشن اس اللہ جوڑ کرے سس امو مشن نہ حقیقت کرے بنس حضرت فروخ راغنا بی بی فرمافی بی بی کھاوا کر سے بلو طولانی اس سفر سے کن جہاد کن کھاوا دا مشن اللہ کریم ننا دوٹی تسنے دا مشن کرمونی مال تجارت خواہک مال تجارت باید دارن بہترین و تجارتی و مال جوڑ مرے ای انا مشن ناکامیابی کم پیشتا میں و بی بی ان فرما فے فروخ نا اسی انامت اس کنتو نرے نا اولاد اس کنتو نرے ننے دائرت دننا سہارا چنلسا دننا خاطر کننے لسا اگر انون مجاہد اسمروس بارے کچھ غم کا پیس کن ہیلم کر موجود رے
اگر انون دورنا مسلمان اس مروس وان فرما فک اچ غصہ کم پیس کنا کر علم نمار رے کنا تھاتن مار کر موجود رے کنا دا بہترین قوم کر موجود رے نی ان غصہ کم دا مچنا خدمت کیرا قربان حضرت فروخ رحم اللہ تعالیٰ عنہ نہ کرے پورا دنیا نے انسانیت عجیب و سبق کستس عجیب و درس استس ان فرما فے بی بی انی اللہ نا ہمو امانت سنے تو نرے امو اولاد سنے تو نرے نمی اڑتم کاتی اللہ نا سہاراتن اللہ نا کرے توکل نتیٹی لوا حسبن اللہ و نعم الوکیل بس اللہ کر کافی ارے کر اللہ نا طرف متوجہ مبو درس تستے تو دوستاک اگر نمی امو درس یاد مرے دا خاخر نہ لگی نہ وقت آئے نما توجہ دنہ طرف مرے خدا نہ طرف مرے نما سہارا کر اللہ نہ ذات عالی نہ کاٹمائے مرے کہ دونوں نظام اور دونوں حالت دنیا ٹکئی پیش مت سنے نما داخت توجہ کرے اسباب طرف مف مسبب الاسباب ارا ذات عالی اس کی دا اسبابت ودی کے امون طرف نما توجہ مرے نماز زین اللہ نہ طرف مرے نمے دا خاخر کرے نماز زین منتشر کپک نما حالت کرے بدل کپک دوستا کرے دا مشن کہ اللہ کریم ننا مسلمان تے دوٹی تسن دا مشن دے ساتو دے غور کرو نن دا مسلمانک کہ تینا نماز اراغن مسجد اتپنا بس دا مشن اللہ حفاظت کے اللہ فرمافے اننا نحن نزلنا الذکر و انا له لحافظون اللہ پائے کہ اسلام نے محافظ ہی اٹھک اگر اللہ دا حفاظت اللہ ننا مسلمان تھا دوٹی تس دا اموز دین دے کفن دوٹی مرک ہر وقت اس دا تم کا مشن کفن دوٹی تمار نونک بیت المقدس دا سا کفن دوٹی نے اگر حرمین شریفین کفن دوٹی تمار مدارسک اور ارا جہان کارخانک دا اسلام انار مسلمان انار کفن دوٹی تمار یقین تار کرے ہموز دن دے کرے اللہ قیامت برپا کے نہ دے سلیک نہ توبے سلیک نہ زمین سلیک نہ آسمان سلیک مچ نظام ارہم برہم بر ہموز دن دے کر سور خلنگ بر اچگڑاس کر سلیپا مگر اللہ تو رہنے تھا دا جوانک موسیٰ علیہ السلام پیرنگاں تے درے پر کامو قوم جالوت تم کر جنگ کن خنار یہ تو بلونی خنار برزی خر پر موسیٰ قرآن تے برک موسیٰ نیتاس نا رب تا انہاں دا تم گڑاس کرنے کا پنا اللہ پر موسیٰ کلیم اللہ دا پیرنگاں کو کمزور ہے لکھ دا تا جوانک بریر وہ جوانک دا جہاد کیرا موسیٰ کلیم اللہ انتظار کرے ہمو جوانت ایک دا پیرنگات نصر نا جوانت نصر بس موسیٰ کلیم اللہ پر کامنک جوانک پر نن تیاروں نندا جنکن تیارو آخر ہمو تالوت جالوت ہمو کر کھو میں انا جوانک فتح کرے اور اگر اللہ کریم لا مشیر دا دورنا جوان تے کلنا کہ 24 ساعت موبائل تو نختا نماز تین وراغن مسجد اتپک گڑتا اسلام کند غزس خلوئے دا گڑ حرمین شریفین کن انت کردار اس کروئے دا مشن تے امر کر ساتھ ہوئے کرے دوستاک نسل ختم مسنے اسلام مونی کر دنو بہدر مسلمانف جوان نسل کفر ختم کر مبالٹ ہر ذریعہ ختم کر گرا سلتا تٹیتا بس نما توجہ اللہ نے طرف مرے اللہ غن خواب کہ اللہ دا مشن تے برقرار اللس لیکن کفر مکلن خالی ہمیں مردک سر شوانس بعض بینگون مس کتابی قصص نفت العرب نہ تیچی برک ادب نہ کتابس شوان بعض بینگون مس اورا کے اچ گلاس موجود ایدس کھائے ہوا یا زندگی دیرٹ مرے کیا ایرغٹ مرے کیا سوس گلاس مرے کتارس موجود اف کی مال استڑے وہ گلاس کباب کیوں یہ اس کورا سے جاغس خاچ فیک دا سے مکھائے ہوا دا جاغ قدیم ایسے کورس خاچاس شوان سے کتار نار کھڑ مسوس
ایٹ سباننا جاغ ایٹنا عادت کرے کانڈم خلیق دا ڈغار دا خلکن میں دا کانڈم خل کتار پاش کر شوان را کہ کتار پاش کر امو کتار رفی امو ایٹ تڑے کہ کنا زندگی کرے بچ دا کفر کرے امو شوان امو کتار امو ایٹ امبارے کفر کرے ناد خواہی کرے کہ ای مسلمان تا دائرہ مشن ختم کیوا لیکن عقلاً خالی کی دا مشن تگی ختم کرے کری اللہ لکھ اسی ثانیس کرے نہ امریکہ سلیک نہ ٹرمپ سلیک نہ اسرائیل سلیک قسم اللہ رضا دے نبی نے منبر زندو کچھ کی داسکنت نظام ارے انا ارا مشن نہ وجان ارے اسلام نہ وجان ارے قرآن داسکنت روی زمین نہ تیٹی ارے کلمہ لا الہ محمد رسول اللہ نے پھن روی زمین نہ تیٹی ارے اگر دا مشن تھی کر وہ ختمین کوشش کی اللہ کریم او دے اسی ثانیہ اللہ نے علم نہ تیٹی کر اسے ثانیس کر کفر وقتف امو زندے اللہ کریم ہوتے زیر و زبر کی تو دوستا کرے دعا کب اللہ کریم دا مشن کرے برقرار کے اور برقراری تنتن کے انسان توجہ کر اللہ تن مرے نونکہ فروخ تینا بی بی نا توجہ دننا طرف کرے اللہ نہ فرماوے بی بی نہ کر سارا اللہ نہ ذات نہ کاٹ ماٹ نہ کرے اسی کیلو کرے 165 کیلو کر خیسن کرے فروخ اللہ وران تیٹی بی بی فرماوے بی بی کرے داتن کرے دا چناودی مسکردان پرورش کی سینات وہ انات اینا سفر کن کرے دا وقت فروخ نہ عمر کر 30 سالس کر پیش تما وقت اس پری بس کر 6 سالون عمر میں 30 سالو اینا چناودی مس کرے لم کرے اراد دور نہ لم سس کر سبحان اللہ گدا دور نہ لم سمروس گڑمر کرے دا 165 کیلو خیسونو نے دوٹی اس گڑمر کرے وار دوار تین مارکن کرے دا بلا گوشیت یوفن پار انت پار دا جوانات انت پار پنت کنو شای فک انت پار ایفون جوانو جدید ایفون استنمار کلک وار دانا مر اور وہ کم بعد کر داخی سنتے تھے مار کے سے جوانو کر جدید ماشین اس کر بیگو سلک وہ کم بعد کر سے جوانو مکان سی کی جوڑ کرے وہ کم بعد کر برام سی کی جوانو کرے کا نہ ذرات مجھ مار دوٹی تے سک مار 10 نہیں تاس نہ زندگی تائے دوار مار نہ شرابت پروائے تخک نہ موتاریت پروائے تخک اور نہ خدا تائک نہ رسول تائک گر او مار امر اراغن کر 4 رکعت نماز مسجد ہے قربان مرے امو لمن کرے مار ودی مس کرے مار سرپدی مسدا مار عرفے دوئی تل قرار دریتا امو علمات کرے اگر ان میں پھنت پاو کرے نمتن دوت گٹ لے رے ارا علماء ارا مشایخت مونائت مار درے علماء دا کر فروخ نمار رے فروخ کر انہاں اللہ نے جہاد کن کرے دامار ہمون مار رے دان تعلیم دان پرورش کرے اللہ نے دین نتیٹی کھیرے دا اندنو علماء خوانا اندنو علماء خوانا دان عمر کر 30 سال مز دا اندنو جید علماء جوڑ مس مجید نبی نتیٹی روزن بغل کردان حلقہ درس کردا درس تسکا دا درس تسک دا درس نتیٹی کر دے تو سو کس امام ابو حنیفہ طالب علم بار تو سو کس ونمون آئے امام مالک کر بن انس کرے دنیا امام کر دان درس نہ کرے تٹی زندو کسر کلم کاغت نہ کرے دا محنت دن نامس دوستاک دا اخلاص دن نامس لمن مس متو فروخ رحم اللہ تعالیٰ عنہ 6 سال عمر مسکر 30 سال پورا مسنو فروخ کرے مون کرے اراکن 30 سال ہم بعد کرے مار عمرم 30 سال سرمس اور فروخ نہ عمر کا 6 سال سرمس 30 سال سفر نہ تیٹی انو مدینہ منورن سرزمین نہ تیٹی ولیغ سوار کرے 10 پھیر مسن ضعیف مسنے مدینہ نہ کھوچت تیٹی چر رہیں قدرت فروخ کے ورار کنے امو نشانیت بس کردہ کھنا دروازے پھترینگا اوراتن
حضرت ربیعہ اون مار نہ پنس ام عالم نہ پنس حضرت ربیعہ خنا وران تیٹی کرے اجنبی بندہ سوران تیٹی پتریں گا حضرت ربیعہ کرے تنظم غیر فے فوراً کرے بس کر فرما فے خبردار پھیرا مرد امردہ وران تیٹی نی داخل مسوس بغیر اجازتن نی دشمنی کی بسنس نی کنا وران ختمی کی بسنس نی ہلاکت و غارت نہ خاطر کی بسنس کرے دا پھیر مرد سس اے جوان سس کرے علم نہ جوانی ایمان نہ جوانی تو توارس حضرت فروخ نہ نت دو تر تم کات کر تفے وہ دے کر بٹھے انارے فرما فے پھیر مرد کر بلو تجاوز اس نی کرے نس نے کر مدینہ والی غی دیونے ون تاویل چیتے وا کہ دنو دشمن اس ناوراٹ بغیر اجازتن کر پتریں آنے حضرت فروخ فرما فک داورا کھنائے کرے داتن وراغ بس سنٹ کرے انا مار باون ہاون تیٹی کرے ام سائک مچ کر خبر کرے خنار کر خفتن ام پد کرے ام سائک بسر جمع مستر حضرت فروخ خنار مار خنار ام سائق پر واقعاً دا تجاوز کرے دا وقتو دا ناشناخت بندہ کر امن ناوراٹ کر پتریں گانے دا لائق اناری کر دا دیوالی نے دوچی کرے تس انا غاو ہاہوئی کر لما بینس کر اراغن پیشتما بالا خانان ارا کر انت قصہ جوڑر مار ندوٹی کر زمغے اور پھر مردس کر نکدوک تفو کر بندہ کر ہاو کردان قصہ سے لما خانا ایک درست کرے کہ دا فروخ دا کر نرین ہے اب ایک توار بٹے تین مار پر مار خبردار مریس یا ولدی کرے ہاز آبو کا دانا باوا فروخ کرے فروخ مستم توار کرے کا فریاد کرے کی فروخ اٹھ کرے دا مکانی تینا ذر بخاٹ ارفین اٹھ ای انان اٹھ جہاد کی کرے دا کھنا امو مکانی بسن اٹھ کرے اور ڈالو بندہ سرپند متو اور مارم سرپند متو لما کی پیش تما مار توار بچے یا ولدی کھن مار خبردار دوتی کر مونی تچ کپیس دانا باوا کر فروخ کرے دا سمار خبر تما باون دوتی ملا اور تفنگ بجا خود باون نتو دروتل اور ارا غینار کرے حضرت فروخ رحم اللہ تعالیٰ عنہ تینا تمام 30 سالنا سرگزشت کر بی بی بنفیک دا 30 سالنا تیٹی دا کنا کارگزاری کر بنفیٹ حضرت فروخ بی بی پر نیتن کارگزاری بنف کر ایناٹ نیکن کرے 165 کیلو خیسن اللہ اموتنا خسلی سنے اموفت عطا کرے تاکہ مونی ننوستن زندگی کرے آرامین زندگی اس کرے تدفر بی بی انت پارے پر فروخ کرے مسدیم بعد کرے نعمت حساب ایتے صاف مس کر حضرت فروخ بش مس نماز کن مون سے اللہ بی بی سوچ کرے کہ کھنا مارا لخنی پک حضرت ربیعہ خانی پر وہ مارا کر تاجد کنانے حرم پاک نتیٹی کر تاجد امور خوانک نماز امور کے حضرت فروخ امون سے اللہ ومنا حضرت فروخ نماز ناس اس نماز بعد کر نماز خوانا نماز خوانا حضرت فروخ حیرام مست سبحان اللہ اسی اندنو جوان اس کر حسین و زیبا و جوان اس کرے روزیت ہر نبغل زندہ کرسی غی زندہ حلقہ درس نتیٹی کر طالب علم کر علماء کرے مشایخ ابو حنیفہ کون کر امام شافی کون اور مالک کون کر امام کر دا مجھ کلم کاغذ دوٹی نو کر دا دانا کرے مون کر طالب علم کر زندار خالی عبداللہ بن مبارک وہ نہ کرے درس حدیث نتیٹی امو مکبرک حدیث بن فیر دمکن آزانو اقامت بن فیر کر اجتماع دیٹی 12,000 اور مکبر کسر حضرت عبداللہ بن مبارک کس دا و شان وربو دا علم وربو کہ امام ابو حنیفہ مون شاگرد دشت زندو امام مالک کرے کننا نما کرے مالکی تا مذہب امام ابو حنیفہ نمست کرے حنفی تا مذہب امام دامون درس زندو کاغذ و کلم دوٹی کے گوڑو خدا تا دان درس خس کر بندہ مستون عبداللہ بن مبارک کر دا زود نہ دور نہ کر محدث اسم سنے اور دا ربی کر ارا دور نسم سنے کر امام ابو حنیفہ مون شاگرد کر گوڑو دان درس نہ خدا تا حلکہ ران دازم ازم
حضرت فروخ را کوشش کرے کہ دا جوان خنو لیکن جمعین و جان مچین و جان کر حضرت فروخ کر خلق بننے کتو درس خلاص مس کر حضرت فروخ سے بندہ سوچ کرے فرما فے کر دار مو کر محدث سس دار مو عالم مرمو جوان سس کرے پر معلوم مرک نی مدینہ نے بندہ صفس نے داسکندان حیثیت تر معلوم فورا کر مدینہ نے تیچی کرے دا امو محدث امو عالم کر دانا مثال گیر وفق دانا حلقہ درس نے تیچی کرے اندنو ولی اللہ انسان زندو کرے اگرچہ دانا عمر کم مر 30 سال ہے لیکن دا اس اندنو جید و عالم سے اندنو ولی اللہ انسان سے کرے گڑ معلوم مرک نی راک بسر نیرمو مسافر سرس کنی داسکند دانا شان الخبر افدانا کر کیفیتا پردان پن دیر پردان پن ربی آئے پردنا مارے پردا فروخ نہ مارے نن استو بنگ سنن کہ ہمو فروخ 30 سال نانے ہمو استو کر مدینہ منورن خاک چ داخل بزر دا ہمو نہ مارے کرے حضرت فروخ خدا تائے گوڑ حضرت فروخ نہ کر روح اللہ نے دوٹی اگر اون دوٹی مروز خوشی نہ وجان حضرت فروخ سکتام کرے کا حضرت فروخ کرے اورات سبحان اللہ دا کھنا کر مارے بس اراغ بی بی فرماوی بی بی کھنا امو ذراک کھنے رسینگار کھنا امو ذراک کھنے رسینگار کرے ہمو محنت اس کی نہیں کرے سوسی ہمو محنت خناٹ یہ خس کی کوشش کرے کہ دان زیارت کرنے نصیب مرے اور ایت توٹ کی دا امو شخصیت کی دان زیارت روزانہ 1000 وار کھنے وراٹ نصیب مرے اور حضرت فروخ کر سر بسجود مس اللہ نے شکر ادا کرے اور سخت اللہ نے دربار کا گریہ وزاری کرے اللہ کریم عجیب و نعمت اس کرتے سس تو دوستا کرے دا کارخانہ اندنو عالم خواہک اندنو عالم پیشن کے اندنو مجاہد خواہک اندنو مجاہد کر پیشن کے دعا کب اللہ کریم کرے دا اسلامی